بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اچ اساں تہاکوں ݙسیسوں گرمی جیڑھی ہے نا، جیڑھی ہے 49 ڈگری تے گرمی، جیندی وجہ توں ٻہوں زیادہ پسینہ، تساں میری شکل ݙیہدے پئے ہوسو، کیونکہ پسینہ ٻہوں ہے، گرمی ٻہوں زیادہ ہے۔ تاں اساں اپݨے جانوریں واسطے جیڑھا نا، ڳل تے تہاکوں ݙکھیندوں، اساں اپݨے جیڑھا نا دیرے تے پاݨی شاݨی مریندے پیوں، جانور سارے کوں دھویندے پیوں۔ تاں او ݙیکھے، اے ݙیہدے پئے تساں جانوریں سارے کوں پاݨی مریندا پئے۔ ٻہوں زیادہ گرمی دی وجہ توں ساݙے مینہ جیڑھا نا انہاں کوں پاݨی مریندا پئے، حویلی دے وچ جیڑھا نا پاݨی مریندا پئے، تاکہ ساݙے پرندے جیڑھے نا او انہاں کوں گرمی نہ لڳے۔ شام سویرے اساں جیڑھا نا اتھائیں اپݨا پاݨی مریندوں، کھاݙا بھر کریندے رہندوں۔ کھاݙا بھریندے پئے، جوان تریسے ودن، پاݨی پیندے پئن۔ اے ݙیہدے پئے گھاہ شاہ ٹکیا پئے، ٻچے ساݙے عیاشی ماری ودن۔ اے فارمی گھدے ہاسے، 10 گھدے ہاسے، چار ٻچے ودن، سارے نر۔ اے ساݙے پرندے دی پوزیشن، اے ساݙا دلبر مرغا۔ ہݨ پچھ تھی اس، پہلے پچھ کائنا ہس، خراب تھی ڳیا اس، کریز اچ۔ اے ساݙے پرندے ودن، گرمی بہت زیادہ ہے، وات پٹی ودن۔ اے ساݙے کبوتر تھی ڳئے۔ اے وی عیاشی ماری ٻیٹھن۔ اپݨا پاݨی شاݨی لڳا پئے، انہاں دا حساب کتاب بݨیا ودے۔ اے سارے پرندے کوں ڈھکیندا پئے کھݙے دے وچ۔ اے ساݙے مرغا پیا ودے۔ گرمی بہت زیادہ ہے۔ پاݨی پینا، گرمی دی وجہ توں اے جیڑھا ݙیہدے پئے تساں پاݨی پیندے پئن۔ گرمی بہت زیادہ ہے۔ مینہ دے تلوں اساں پاݨی مروا سٹے۔ اے کتیاں دی جاہ ہے، اساں کتے دے تلوں وی پاݨی مروا سٹے۔ سارے کتے ہالی ٻاہر ٻدھے پئن، ہݨ جیڑھا ہوسن او اتھے ہی ٻدھیسوں تاکہ پوری رات ٹھرے، جیڑھا سارا گھر ہے او ٹھریا رہ ونڄے۔ او سارے کبوتر ٻیٹھن۔ اے ݙیہدے پئے تساں سارے کبوتر ٻیٹھن۔ گرمی ہے ٻہوں زیادہ۔ شام the time, پاݨی شاݨی لڳ ڳئے ساݙا۔ تساں میری شکل کوں اے ݙیہدے پئے ہوسو۔ اے پرندے ڈھکیندا پئے۔ جوان دے پتر سارے پرندے ڈھکیندا پئے۔ اے جیڑھے فارمی چوزے ہن، میکوں ٻہوں پیارے لڳدن۔ ہݨ 10 گھدے ہاسے، چار ٻچے ودن، ٻہوں پیارے چوزے ہن، سفید رنگ دے۔ ساݙے نبی دا فرمان ہے، سفید کبوتر تے سفید جیڑھا ہے نا مرغے گھر اچ رکھو۔ اے ݙیہدے پئے ساݙے جیڑھے مرغابیں دے ٻچے جیڑھے 11 ہن، ماشاءاللہ وݙے تھی ہن چوزے ساݙے۔ تے اساں سپیشل انہیں واسطے پکھا لئی کھڑوں، گرمی بہت زیادہ ہووݨ دی وجہ توں۔ اے ساݙے دکنی دا جوڑا ٻیٹھے، اے نر تھی ڳیا، اے مادی تھی ڳئی۔ انہیں گھاس وغیرہ پیا پئے انہیں واسطے۔ اے ساݙا ہک دکنی دا ٻچہ، ݙو ترے نکتے ہن، ہک مر ڳیا، ہک ٻچہ ودے نر ہے، مسی دے نال چھٹا ودے۔ اساں نر کوں جیڑھا ہے نا ولا سیٹ کریندے پیوں مادی دے نال، تاکہ ٻچے دی بریڈ ولا دوبارہ جیڑھا نا اساں گھن سکوں۔ ساݙا ولاگ پسند آیا تو لائک کریسو، فالو کریسو، سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، ہسدے رہو تے وسدے رہو۔